مقالة كابينه تسوسانة كم زوسنة سمعهم أب كيد مسرت تنح ودب ديمقراطيا وسمرة تجراي لو معلت 14 تكمتي كلتشن 10 شمنتن عام تمرت أب كتما دي سابا مسراتي جوايو يكايد كم دولة تجلسهم بسنك سرعة البونة جواينا أب تجراي كنا كايد كالنان كبل دماء تجتا توردا جلس الله جنرال ساركان بوغونو أنيز فلت الكازبلت مكحتنينت كو جدلويلم كوميتي فتح مسرح بارتي بلتقنا عطوا خيبا يكايد كم دولة تحبير سلام تعنا هبلنا بيتسب بكل ميديا نسعة زحزنا محابريتات بقندي نتبتات فلمنا نسنا مكتتالكم بمعدام ناب زرزرو مكنبل كابيني ممحدار كتما مغلن زسعبو كبير سقو مشكركرت باجاج سعيبو شوعات حدشتي فيرماتات تشكركرت باجاجات صديقم صقم منقصاص تشكركرت باجاجات نمفتح بزتوسد مفتح ملكيت بيت صحفت ممحدار مغعازيا ختما مغله مبرهي هيولا حلافيت بيت صحفت ممحدار مغعازيا ختما مغله ويزور حيات كدر حتى حزبن سب نبرت مسرت تغيرو بكوميتي تصنيع حدوش ممحاش كمستغبر غليصام مس طرنفتي محبرات باجاج مرجدا كم استجبر بمجلات بز مسرت نتشكركرت باجاج كفتي زخون مسمرات منجدي ناب بيت مرتي أكل جدات أوتيزم سوح نجوس جدات أكل عصافيرن زاتوا تشكركرتي بنداغا برزول حامد منجد جيروم أتوم كابت بيت مرتي كملص بتمساسال كالو تطرعان زي غربو تمساسال تسجم زلو من تجاتي مبوفلي فقاد كتانا قدوم كاب فيزيوترابي حكمنا كسابنا بحشن جزوسد مسكلنا منجدي كلتا كابلستون حليف كازولو بوتا نباجاج بفصم دو مفال كلكلي زبل ملكت تغيرو سب مسفاري خون مصعان زي فقد كخون كابزو تايزلو بوتاتات موتر كيطفه نمورادن مديابن طرح بمتقام بتا اسفالت منجدي كمتحلالفي متقام كابتا اسفالت منجدي كمتحلالفي كاب متقام وصاي نيمان خون نصقام متاو وي دما معصاف زي فقد مخانم ناب ماخل قدماي ويانن عداغا عد حق نزسافر حبرسب بعد حوسي زمص قرمي كيدانا مرت دلدل بمايفساسي زمص قرمنا بحشن جزوسد مسكلنا منجدي كلتا كبلستون بموراد باغبابو كتقاملون مغبار زبل كوينو ناي غزا غدب تقميطلو يتغبار كابعد شمدحن عديحا وزت ناب عد حقي عداغا زغلغلا باجاج بتلفزيون تግራይ ناب بيت صحفت رئيس محدار دجن ببيت مخرجيرن عد حقي اندامطحان زولو غفح كبلسن فيرماتا غيرن كتقامام نابدا غبريل عد دعرو مسمر تحت ستاديوم تግራይ بمسجد تصر منجد غيرن تحتي بلانيت هوتيل غودنا سوات بمقراط كابتوانا منجدي كالا انغولو زولو كوبلستن كم فيرماتا ختقمام ناي SOS لاج حدش مندرن كالوت مسمرتنياتاتن حزي ابندا غابر زولو فيرماتا بسوح نغوس زولو تصر منجد دحري زولو كوبلستن اتين دحر محبر لمعات تግራይ سنيما عدوا كحالفا زولو كوبلستن كم فيرماتا كتقمام ناي بادو سلسا ابندا غابر زولو فيرماتا بشريعه بيت فردي كوبلستن اتين مسجد بادو 4 خيبصحا اب زولو كوبلستن كم فيرماتا متقام كاب عد حوسن حولت داغما امثالن مسمرات زبغسا حزي زلوالو عد حقي دلدل ترافيك مبرهاتي كابيندا كيدانا مرت بيتكريستيان دلدل كيسغرا فيت نفيت فيزيوتراب حكمنا تحت ميكائيل بيتكريستيان زلو كابلسن فيرماتا ختقما بمغبار حبرسب زلعلو زلو ناي فيرماتا رحق حتو مقراف كبابي دكتور فصم زنبرنا 18 مدرغنتن مسمر فيرماتا بدحر ابرها كاستل زلو ني حامد منجد بمستخال نامناي قدم كاستل داباي زي يوردانس بيت مغب خابي كون توسين الله أب كيد مسرتات صنحة ودب ديمقراطيا وسمرت تግራይ لو معلت 14 تكمتي كلتشن 10 شومنتن عام تمرت أب كتما أديس أبا مسراتاي غوايو يكايد الله بسنك سرعة البونت غواينا بتግራይ كنكايد كالنان كبل أي تجيتاچو ردات زاري بولام جنرال صاركان بوغونو أنيز فلتل كازبلت مكحتنينت كوغدلو ويلم سرعة البونت أب جافا بزبصح لكنتات سلنركب أب تግራይ كغبر زغبو زنبر مسرات غواي بزحزن منجدي أب أديس أبا غيرنا متحابر ودب سمرتن ناي قداماي منيستر امخار منيستر ጉዳያት ቀርና አፍሪካ እጨጌታቸው ረዳት ዛሬቦ እዚህ ተዛረበ ዲሞክራሲያዊ ውድብ ስምረት ትግራይ በአዲስ አበባ አራዳ ፓርክ አዳራሽ ናይ መስራች ጉባኤ የሳልጥ አብዘሎል መድረኽም አብ መስራቻይ ጉባኤ ዲሞክራሲያዊ ውድብ ስምረት ተወከልቲ ተፍራሊ ፖለቲካ ውድባት ተወከልቲ መርጻ ቦርድ ኢትዮጵያን ዕዱማታ ጋይሽን ተረኺቦም ሰናይ ትምኒቶም ገሊጾም ያም ኣብቲ መስራች ጉባኤ ተረኸበ ሌተናል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ንሕና ዝበልና ካ ጥራሕ ስማዕ ንዝብሉ
يأخلوكم بكبهالي قبا كبل قليتم ليتنال جنرال صارقان አባላት ዲሞክራሲያዊ ውድብ ስምረት ዕወቱ ጉባኤ ኮነሎም ሰናይ ትምኒቱ ድሕሪ ምግላጽ ብዙኾነ አጋጣሚ ኣብ ዝለዓለ ፖለቲካዊ ስልጣን ተቐሚጦም ናይ ዓዲ ዕድል ዝውስኑ ንሕና ዝበልናካ ጥራሕ ስማዕ ዝብሉ ተሓታትነት ዘይብሉ ናይ ህዝቢ ወሰናይነት ዘይረጋገጸሉ ፖለቲካዊ ስርዓት ይኣኽለና ኢሎም ወሲኹ ድማቲ ክሳብ ሕዚ ዝመጸ ፖለቲካዊ ውድብ ብዋናነት ብናይ በዓሉ ጸገም እናተሓላለኸ ምኻድ ኣብይዎ ኣብ ዕኒኒ ምእታው ጥራይ ዘይኮነስ ንህዝቢ ትግራይ እውን ሒዙ ናብ ዕኒኒ ከኣቱ ኣብ ናይ መወዳእታ ጫፍ ይርከብ ክብል ገሊጾም ኣብ መወዳእታ ሓድነት ህዝቢ ትግራይ በዲሁ መጻወቲ ካልኦት ክኾን ዝገበረ ፖለቲካዊ ኣመራርሓ ይኣኽለካ ክበሃል ይግቦ ብምባል መልእኽቲ ሓሊፎም ብሄራውን ሃገራውን ረብሓታት ንኽኽበሩ ከም ዝሰርሕ ድማ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ኣፍሊጦሎም እቲ ውድብ ኣብ ትግራይ ይኹን ኣብ መላእ ሃገር ክህሉ ዝኽእል ቃልሲ ሰላማዊ ጥራሕ ምዃኑ ብምእማን ኩሎም ዓጥቃዊ ቃልሲ ዝመረፁ ኣካላት ናብ ሰላም ክመፁ መትከል እቲ ውድብ ምዃኑ ኣባል እቲ ውድብ ኣይተ ብርሃነ ገብረየሱስ ተዛሪቦሎም ኣብ ሃገራውን ክልላውን ረብሓታት ንምውሓዝ ምስ ኩሎም ፖለቲካዊ ሓይልታትን ውድባትን ንምስራሕ ድሉ ምዃኑ ዝገለጸ ኣይተ ብርሃነ ብፍላይ መፍረያ ሓይሊ ዝበሃል መንእሰይ ኣብ ልምዓትን ህንፀት ሃገርን እጃም ንኽዋፅእ ከም ዝሰርሕ ኣፍሊጦሎም ድሕርቲ ኣብ ውድብ ሕወሓት ዝተፈጠረ ምፍንጫል ካሊእ ውድብ ኣጣይሾም ክቃለሱ ዝወሰኑ ነበር ምክትል ኣቦ ወንበር እቲ ውድብ ሓዊሱ ነበር ላዕለዎት ሰበስልጣን ሕወሓትን በብብርኩ ዝነበሩ ለውጢ እንደሊ ዝበሉ ኣካላት መሪሕነትን ዝመስረትዎ ውድብ ምዃኑ ዝፍለጥ ውድብ ስምረት እቲ ውድብ ናይ መናእሰይ እንደለይቲ ለውጥን መቃለሲ ዓውዲ ክኸውን ዝተመስረተ ከም ዝኾነ ቦቶም መስረቲ ክዝረበሉ ዝጸንሐ ኮይኑ ኣብ ከተማ መቐለ ብዕጡቓት ከም ዝተሰበረ ዝተዘረበሉ ቢሮ ከፊቱ ምንባር እውን ይግለጽ እዩ ምብትታን መሪሕነት ሕወሓት ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ሓዊስካ ሰለስተ ውድባት ማለት እውን ሕወሓት ስምረትን ወለዶይን ዝበሃሉ ውድባት ናብ ምዃን ምስግጋሩ ከም ጸጋን ሓደጋን ተገይሩ እንትዝተየሉ ይስማዕ እዩ እዚ ሓድሽ ውድብ ኣብ ነዊሕ እዋን ኣብ ምዝማን ፖለቲካዊ ባህሊ ትግራይ ኣብ ሓፂር ህፁፅን እዋን ድማ ኣብ ምምላስ መሰረታዊ መድረኻዊ ሕቶ ህዝቢ ትግራይ ዝህልዎ ጽልዋ ቁመናን ተበግሶን መለክዒ ፖለቲካዊ ሰብነቱ ክኸውን ትጽቢት ይግበረሉ ብኻሊእ ሓበሬታ ኮሚቴ ፈጻሚ ስራሕ ፓርቲ ብልጽግና ዓጽዋ ኣኼባ ይካየድ ከም ዘሎ ተፈሊጦም ፕሬዚዳንት እቲ ፓርቲን ቀዳማይ ሚኒስተርን ኣብይ ኣሕመድ ኣብ ማሕበራዊ ሚድኡ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኮሚቴ ፈጻሚ ስራሕ ፓርቲ ብልጽግና ሎሚ ንግሆ ኣብ ዝተፈላለዩ ሃገራውን ዝተፈላለዩ ኣጀንዳታት እቲ ፓርቲን ምዝታይ ኣኼባ ከም ዝጀመረ ኣፍሊጦም እቲ ኣኼባ ንሚድያታት ዕጽው ከም ዝኾነ ዝሕብሩ ፍልፍላት ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ሕወሓትን ብልጽግናን ወጥሪ ሰፊኑሉ ኣብ ዘሎ ወቅቲ ምክያዱ ድማ ዝያዳ ትኩረት ክስሕብ ከም ዝገበረ እዮም ዝሕብሩ ዘለዉ ኣብ ከተማታት መቐለን ሽረን ጉድለት ጽሬት ዘለዎምን መጥቀሚ መዓልቶም ዝሓለፎምን ምግብታት ኣፋውስን ኮስሞቲክስን ተወጊዶም ኣብ ከተማታት መቐለን ሽረን ጉድለት ጽሬት ዘለዎም መጥቀሚ መዓልቶም ዝሓለፎም ዋግኦም ኣስታት 160,000 ዝኾኑ ዕሽጓት ምግብታት ኣስታት 120,000 ብር ዝዋግኦም ተመሳሲሎም ዝተሰርሑ መድሓኒትን ናውቲ ሕክምናን ኣስታት 350,000 ዝዋግኦም ድማ መጸባበቂ ወይ ድማ ኮስሞቲክስ ኣብ ትሕቲ ቁፅጥር ኣውዒሉ ከም ዘወገደ በዓል መዚ ቁፅጥር ምግብን መድሓኒትን ኢትዮጵያ ጨንፈር መቐለ ኣፍሊጦሎም ግዜኦም ዝሓለፎም ኣፋውስን ምግብታትን ኣብ ሕብረተሰብ ክብትኑ ምግባር ንሕማምን ሕልፈት ህይወትን ደቂ ሰባት ዘሳጥሑ ብምዃኖም ኣብቲ ተግባር ዝተዋፈሩ ውልቀ ሰባት ካብ ተግባሮም ክቁጠቡ ሓላፊ በዓል መዚ ቁፅጥር ምግብን መድሓኒትን ኢትዮጵያ ጨንፈር መቐለ ኣይተሰመረ ገብረ እግዚአብሔር ኣገንዚቦሎም ሕብረተሰብ ካብ ከምዚኦም ዝኣመሰሉ ሓደገኛ ፋውስን ምግብታትን ልዑል ጥንቃቐ ክገብርን ጥቆማ ብምሃብ ክትሓባበርን እቲ ሓላፊ ፀዊዖሎም